آ موقع کہ جمال جان من جوان بوتگاں مثل شما، من نزانتم منی پاد زمین ءَ کپگ ءَ نہ کپگ ءَ۔ اگہ تو باور بکنے۔ ہاں۔ من نزانتم منی پاد زمین ءَ کپگ ءَ۔ من آقا، من یاتگاں پاسگاہ، رئیس پاسگاہ عادی بوتگ، گڑا منی گوشتگ کہ من گو یہ موتور کدی ترا دولت داتا؟ گوشی تقریباً یک روچ دو روچ بی۔ گوشی بیا من تا گور دیں تا پنجشنبه دکان دپا۔ اگر تا پیسر رفته، 100 تومن من ترا دیاں۔ اگر تا پیسر رفته، او من پیسر رفتاں، آقا 100 تومن تا بدے۔ من گو دست درد مکن، من حاضرم۔ بلے فقط من گو تو وتی دست برا۔ منی کنے موتر تاب مدے۔ اگر موتر تاب دے، من بئے نکناں۔ مردم شناشن درو ایستاتگاں۔ فقط تو یک سر برا۔ ہر چند گاز دے، گاز دے۔ او من وت ہم گاز دیاں۔ من وت ہم گاز دیاں۔ تو بچار کہ باز تئی موتور گیشتر گاز وا منی۔ ہاں۔ گوشی تئی موتور سک گاز دے، من سک ترسی، بلے باری یہ نوکی موتور سیفر۔ من گو من سیفریاں۔ آقا زن من سیفریاں۔ ہاں۔ ہنچو کہ آئی روشن کو جتی، من گو چطوره؟ گوشی حرکت، من گو حرکت، حرکت۔ من گو یک گامی من جناں۔ او تچه دیگه، گو شر۔ من یک گامی جت و روت گاز، یا ماہ روت گاز۔ اصلاً گورون شتا جمال نیلنی بگوزی۔ سه گام دیگه من جلوتر رفت همو دکان دپا۔ سه گام۔ به جان تے۔ ہاں۔ آیا آخری گاز گپته وتی؟ آی آخری گاز دیگه میتری وابتا۔ میتری وابتا دیگه هر چیز ته نشتا۔ گوشی؟ ہاں، گاز آخری کتا۔ ہاں، من گو یلا برے، من سوار کن رہ۔ ما سوار بوتیں رفتیں واجہ منزل ءَ۔ من گو یلا 100 تومن در گیج، چاہی گو ہم بدے۔ او، یا ساعتی، یا ساعتی ہم کرے۔ شی خیر ہو رہا 100 تومن در گیج یورت۔ من گو من تی 100 تومن حرام ہے۔ آئی جلاس سرما۔ من گوتی تو منی سنگتی ئے، رفیقی، من شوہی کتہ۔ ما تو گپ ءَ لائم کتہ، ما تو دائم بازی کنگی۔ ہاں۔ انی من با ماشین، ماشین من گور داتہ، من شتگاں۔ ہاں؟ با موتر ہم من شتگاں، من گوستگاں۔ مردمان نہ، مردمان کہ من دور کتہ ادا، دومیگا دگہ منا مردا دیتہ روگیں، بلے چوئنہ بوتہ کہ من برسینی۔ ہاں۔ آ وہدی، وہدی نہ، وہدی کونڈوں درد کناں، جانوں درد کن، سروں درد کن، چموں نی، سب کہ ہچوں نی۔ واہ۔ ہاں، آ وہدی وقت دگہ وقت منی۔ بس جان تے پیدا دے دے دے، میں چوپ کینگا نا؟ نہ۔ ہاں؟ ہچ کانے۔ ہاں؟ ہچ کانے۔ ما روا بوتگاں یا جاہے لہتے جنے نشتہ، گڑا منی گوشتہ، گڑا ہمے کماشے نشتہ ہمودا، بلے من چو پیدا بوتگاں مثل برگانا۔ گوشتی جنکاں میدان کنے وتا لوگا برسینی یا شما یا پلیکی۔ پیداگیں گوشتی شما یا پلیکی۔ ہاں، اگہ ہنچی نہ گوشتہ بہ جان تے۔ من گڑا تارتگاں وتی راہا۔ آ راہ کہ من روین ارادت پہ ہمو بگزاں، گڑا من پدا راہ چپی نیمگا تاب داتہ۔ من گو دوتی جنین و تبرانے۔ دروی؟ ما مشکت بوتگیں، ہشت کیسہ سیمان، ہشت کیسہ سیمان از صبا تا ساعت 5 بیگاہ من برتہ۔ ہشت کیسہ۔ یعنی کیسہ یہ چون کیلو ہے؟ 50۔ 50 کیلو ہے۔ یعنی چون تومن؟ 400 کیلو ہے۔ 400؟ ہاں؟ 400 کیلو ہے۔ تو برا شامبی ماشین بلڈ، اگہ پنری نوارت، گڑا ما دی بشا۔ شامبی ماشین آنا، تو بلڈ یعنی ہاش کی سیما اگہ پنری کاشکا نبو، گڑا ہاں۔ واجہ، آ روچا ما وہدے تحت کپے، وہدی ما یک کس ہبر نکن، واجہ ما ہبر کنے، یکی مستر چپی نیمگے، یکی راستی نیمگے، یکی دیم پہ دیمے، یکی چوشے۔ نہ چلی۔ ہرچی دوری ہے۔ دوری، ہاں۔ بازی نا؟ خلاص ہیں۔ ہاں؟ خلاص ہیں۔ خلاص کم دیگه۔ ہاں۔ یعنی یکی دیگه یک گار۔ یک گار دیگه بیا۔ یا دہمی ہست کلاتا۔ ہاں۔ دہمی۔ ہاں۔ یا دہمی ہست کلاتا اینچو کبی۔ ہمینچو ساپی۔ ہاں۔ گوشی میران برے، ہاں، ہدا، شاہاں بیچارگا چوٹا دا۔ من گو کہ برے، برے۔ من رات مویدا۔ گوشی، یہ سہراب ءَ چست کتہ، من گو من قبول نکنم۔ تا سہراب بیا، وہدی من ہمدا۔ ہاں۔ من گو منی چارہ او ہدی۔ من رسہ واجہ لانک من بس، لانک و بعد دستم گوازی۔ سرکہ چارہ؟ ہاں۔ دستم گوازی۔ یک نند تو چندے سینم پیسر کو دو دور دا۔ ہاں، من گو سہراب بیا ہنچو بکن گو۔ سہراب بیا گو۔ واجہ سہراب رسے۔ من سہراب گوشت، من گو بی ڈوکا چست کن۔ گوشی تی چست کن، من گو چست کن، کہ منی قدرت نہ۔ ہاں، من گو نام گرے بچکن۔ ہاں، ہر چیز کو تکوی پگا نیا، ادا یا، تکوی پگا نیا، تو چست کت نکو۔ ہاں۔ 400 کیلو من چست کناں، گڑا سہراب کو در چے؟ ہاں نا۔ تا زاناں کہ منی ہبر واجہ علی وش باں۔ اگہ تو یہ مزا بدی، ملک ناز، منی ہبری وش باں۔ اگہ وش نبوتاں، کلہی نکتگا۔ اگہ وش نبوتاں، گڑا کل۔ وہدے نہ لوٹتا تے۔ عکس وہدی لوٹ۔ وہدی، ہاں، اچھا، من روشن من لوٹتگا۔ گڑا ما یک کارے۔ پاکستان من 10 نفر رفتگم، واللہ منی یک کیسگ، یک کیسگ، یک کیسگ، سه کیسگ منی پر بوتگاں۔ ما یا ہنچین ڈاکری بوتگاں کہ دگہ من ہچ کس چارہ نکتہ۔ مردم پلتگاں بلکہ، بلے منی کنے ہچ کس نیاتہ۔ من ہنچین بدجنسی بوتگاں۔ من یک رندے چک ترینتہ چیگے ریتگے دیوتاں۔ واللہ۔ من یاتہ پاکستان بندہ سرا ہمے جگریں وا۔ جگریں وارت۔ او تیمشے نگاں، مرگی جگر۔ ہاں، تیمشے نگاں وارت سیریں کت۔ و من پول تیدی در نگہتگا، یکے بزاں ہمے، بزاں شش نفر ہندیں، یا سیاری دیم the برا دزانی مسترا بگش یہ۔ یکے دا یہتا یا ڈاکری کہ ہنچین کہ تہ یہتا دا نگنی وارتا یا باری نگنی وارتا واری نزانہ کجان گرے بیا رندی کپے جاہی چارے گیریا یا نا۔ و منا تپرو ہم گوئنیں گوئن۔ تپر کو ہمو پاکستان گوئنیں گوئن۔ ہاں۔ واجہ ما تیدی پول نداتگا حضر من چارا۔ یہ مردے کہ از برندے رسے۔ ہاں۔ دست چیلکی۔ ہاں۔ انچو کہ رسے سلام دے من چو چارے۔ من دیم چیگی کو۔ من دیم دو کرچ کمان کو ہنچو دگہ الیک من نگے۔ من چاک ترے چیگی من الیک نگے مہدر رہدا گیتا۔ ہاں۔ نام برامش توار اگر شاکو نکتی۔ من بچکا بیا سوار بے ماشینا، ماشینا جہل بین رہے، آ کجوری بازارا۔ ہمودا یہ ہیرانی کافی ہستی مزنی، ہم سرای رہے ما شما ہمودا نندے، گپ رپ کنین۔ پرمانی چلو مرگ یاد کن۔ ہمودا واپسین ورین، لیٹین پادیا۔ ما واجہ رفتی ہمودا ما رسے چاریں رسے شش نفرا۔ ہفتا۔ یا تا تو مائی صندلی سرا چو نشتگی؟ آ، یا تا چو مئے دیما نشتہ۔ ہاں۔ من گوڑے تا ودا من رندا کتگ پچے؟ شما یاتگ من پینڈوگریاں۔ من یاتگ اے وتی واجہ وتی پینڈگا گراں۔ منی پینڈگا بدے دگہ، من نیاتگ کہ یہ من دگہ ہبری دگہ کاری گو تو بکناں۔ من گو تا اوی می بندتا من گو درستیں، بلے من وتی پینڈگ رندا یاتگاں۔ ہاں۔ من گو چی لوٹے؟ گوشی ہر چی تمادے من لوٹاں۔ ہاں۔ 200 روپیہ داتا ہمایا، 300 روپیہ امرہاں داتا۔ خوراک ہاں مرگی ہنچی کہ ما وارتا ہاں۔ ہاں، آیان ہم وارتا۔ ہاں۔ او گوشی ترا ہر کاری بی۔ چیے گوئی؟ ہر کاری ترا بی، من حاضراں در خدمت۔ من گو منا کار ہچ کاری نہ، کس منا نجتا۔ ہر یکی گوتا یا حرفی جا منا بگج، گوشی پہ کار چی جنا۔ ہاں، ماشتر نہ، ما جیرہ باز کہ نیا۔ بلے کسی اگر منی بارا در جن گڑا آ وہدی من ڈاکریاں۔ ما حیران ڈاکر نمبر یک، من دیگہ کس نہ۔ ہاں، من یاتگ ادا آزمائش کناں پاکستان ء بارے چی کن۔ بلے نی ہے در مردہ ما شما چیے؟ شما رے بوکسی جنے بس۔ والا۔ خلاصہ ہمو نشتہ گپ رپے کتگ و گوش کجا وپتگ ئے، کجا نشتگ ئے؟ من گو من جان آباد ء خدا بخش میتگ ء، خدا بخش لوگ ء من۔ گوشی خدا بابا یا ڈاکرے، جام احمدی، من گوشی جام ہوا یا ڈاکرے، من گو من ہمودا چو۔ ہاں، گوش ما لوگا نیاں۔ بلے ما ہمے بیگاہاں یاں یہ تانک دفعہ در کافے دفعہ ہمدا من نندیں، ما یا سیگاری بزور بدے۔ ما گوشت خوبے۔ ہاں۔ گڑا اتکاں بیگاہ سیگاری نوشابے گپتگ برا۔ دو مردم دگہ در کپتہ، ہمودا مچر یک پیداگے، یک بنکی ہست ہمدا کافے گورا۔ گوشی، چار دانہ سیگار منا بدے، چار دانگ۔ ہاں، چار دانہ۔ گوشی منی امرا ودا یہ دردن تلا بہ سیگار ہلینتا۔ گوشی، من گو کہ دانگے مدے، گوش بچی، من گو بسے، بسے، چار بسے بدے۔ بلرو۔ واجہ چار بسے داتا، را ہموے دانا۔ گوشی، یک کئے داتا؟ گوشی، یک دگہ ہموے نشتہ سبیلی۔ گوشی، برے ما چارے۔ ہاں۔ مرد رستہ ہما سا ہمے گپت ات منی دست چوکتے تو بہ سر دست کت، گوشی کہ واگا دست درد مکن، ارزش دارے۔ ہاں۔ ما بلے ہمیشہ وہدی در انتظار تہ ہست، میں ہمیشہ سیگاری بس۔ وہدی بلے منا پول باز گویرا گو آ سالی۔ آ سالی آقا 1000 تومن بہ 1500 روپیہ پاکستانی۔ آ ہدی ہنچ ارزش ہستے یہ پولا ایرانہ۔ مریو نا، مریو 100 تومن پہ 7000 روپیہ۔ 100 تومن، 7000 روپیہ۔ خلاص ہے، ہاں؟ ہاں، خلاص۔ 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 ہاں، انشاءاللہ تبارک۔ شاما مگا آدم بیار تی واجہ رو۔ نا، ما شام رواں۔ نا، شام تیار ہے، شام کم رو۔ تو رو۔